سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ معرکہ حق ءِ موہ ءَ وتی ہاسیں کلوہ گوشتہ۔ معرکہ حق تاریخی روچے، ادا وہدے پاکستان وتی قوت، خودداری اور غیر متزلزل عزم ءِ لوہ ءَ سرجمیں دنیا ءَ زانگ کتگ۔ آئی ءَ گوشتہ، اے عظیم روچ ءِ موہ ءَ پاک فوج، قومی سیاسی قیادت ءُ خاص کر فیلڈ مارشل عاصم منیر ءَ خراج تحسین پیش کنیں۔ جعفر آباد ءَ معرکہ حق ءِ درگت ءَ روانک کشگ بیتگ۔ پاک فوج ءَ گوں یکجہتی درشان کنگ بیتگ۔ روانک شہر ءِ جتائیں دمگاں پند جنان ءَ ضلع کونسل ءَ سر بیتگ۔ اوستہ محمد ءَ معرکہ حق ءِ درگت ءَ صوبائی وزیر لائیو اسٹاک بلوچستان سردار زادہ فیصل خان جمالی ءِ ہاسیں کڈنی ءِ ردا گوٹھ سردار رستم خان جمالی بکھرڑا چہ پاک فوج ءِ حق ءَ عظیم الشان روانک کشگ بوتگ۔ معرکہ حق ءِ یک سال سرجم بیگ ءِ سرا ضلع انتظامیہ حب ءِ نیمگ ءَ چہ ضلع سب ڈویژن روانک کشگ بوتگ۔ روانک ءِ شرکا پاک فوج ءَ خراج تحسین پیش کتگ۔ جیکب آباد دمگ مبارک پور ءِ نواحی دمگ خمیسو بمبل ءَ سیپکو انتظامیہ ءِ مبینہ نااہلی ءِ سبب 11,000 وولٹ لین ءِ تار ءَ چہ کرنٹ لگگ ءِ سبب ءَ ورنائے بیران بیتگ۔ باگ ءِ صدر تھانہ باگ ءِ سیمسر ءَ لالو گجر ءَ تیرگواری ءَ دو زالبول بیران، یکے ٹپی۔ پولیس ءِ ردا ملزم سیاہکاری بہتام ءَ کشگ بوتگ۔ اے نیام ءَ زالبول ءَ وتارا رکینتگ ءُ تتکگ، بلے آ ہم تیرگواری ءَ ٹپی بوتگ۔ کراچی دمگ سپر ہائی وے پنجاب بس اڈہ پیڈسٹرین برج ءِ نزیک ءَ تیرگواری ویل ءَ مردمے بیران جبکہ یکے ٹپی۔ ریسکیو بنشون ءِ ردا بیران بیوکیں مردم ءُ ٹپی ایمبولینس ءِ وسیلہ ءَ عباسی شہید اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ Chief minister youth skills development programme بابت ءَ تران کنان ءَ بلوچستان اسمبلی باسک میر رحمت صالح بلوچ ءَ توجہ دلاؤ نوٹس پیش کتگ۔ متن ءَ گوشگ بیتگ، دراجیں ودار ءَ پد 30,000 ورنا درملک ءَ دیم دیگ ءِ ٹارگٹ ءِ مقابلہ ءَ ایوک ءَ 250 ورنا سعودی عرب ءَ دیم دیگ بیتگ۔ بلوچستان اسمبلی باسک حاجی زابد ریکی ءَ بلوچستان سرمایہ کاری مہلوک ءِ جیڑھانی بابت ءَ سرکار ءِ سرا ایراد گپتگ۔ گوشتگ، بلوچستان انویسٹر موجود نہ اِنت، واشک ءَ 10 مردم یرغمال جوڑ کنگ بوتگ، مہلوک یکشلا ڈالچار کنگ بیگ ءَ اِنت۔ زابد ریکی ءَ گوشتگ، کئے گوشی بلوچستان قابل مردم نیست، ورناہانی بودشت باز اِنت۔ کراچی شہر مروچی کم چہ کم درجہ حرارت 27.8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا گوات ءِ تہا نمی ءِ تناسب 78 درسد اِنت، جبکہ جنوب مغرب ءِ نیمگ ءَ چہ 12 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ گوات چلگ ءَ اِنت۔